شهزادي امام حسين جي تربيت اهڙي ڪئي جو بچپن ۾ ئي نبي سهڻي امام حسين کي شهادت جي لاء تيار ڪيو آ. ماڻهو چوندا ته اچانڪ ڪربلا جو واقعو ٿيو، اچانڪ معاملو درپيش ٿيو، اچانڪ نه ٿيو هيو. اڃا امام علي مقام 4 سالن جا صغير هيا. هڪڙي ڏهاڙي ننڍڙو امام حسين راند کيڏندو کيڏندو حجري ام سلمه ۾ مديني واري سائين جي ڪمري پاڪ ۾ محبوبن ڪريمن کي اچي ڀاڪر پاتائين. محبوب سهڻا ڀاڪر پيا پائن ۽ ڳل پيا چمن، ڪيڏي مهل ڪلهي تي پيو چڙهي، ڪيڏي مهل پٺي تي پيو چڙهي، ڪيڏي مهل نبي جي زلف عنبري سان امام حسين راند پيو کيڏي، ڪيڏي مهل نبي پيو چميون ڏي، ڪيڏي مهل حسين پيو نبي جا ڳل چمي. جبريل اوڏي مهل وحي کڻي آيو، يا رسول الله، ڏٺئي جو امام حسين جو پيار، نبي جو پيار حسين سان، حسين جو پيار نبي سان. اها ڳالهه وڻي ٿي الائي ڪونه ٿي وڻي؟ سبحان الله. نبيء پيار ڪيو ته اسان ڇو نه امام حسين سان پيار ڪيون ٿا؟ هاڻي سائين هڪڙا ملا نڪتا آهن، چوندا امام حسين جو ذڪر ئي نه ڪيو، ڪربلا جو واقعو بيان ئي نه ڪيو، تنهنجي پيء جي بادشاهي اسان واقعو بيان نه ڪيو. ٻيا ته ٺهيو پر يا رسول الله چوڻ وارا سني نڀاڳن ۾ اچي اهو موت پيو. چئو ته اهڙن ماڻهن، اهڙن سنين کان به اسان بيزار آهيون. بابا اسان کي اهو ماڻهو وڻي ٿو جيڪو امام حسين جو ذڪر ڪري ٻڌائي. چئو سبحان الله. نبي پاڻ سيکاريو، نبي امام حسين جو پيار سيکاريو. سبحان الله. حضرت جبريل امين چيو يا رسول الله، او منهنجا محبوب، واهه جو حسين سان پيار اٿئي، توهان کي ڏاڍو وڻي ٿو، حسين ڏاڍو وڻي ٿو. سائين جن فرمايو ڇو نه پيار ڪيان، هو بضعة مني. امام حسين جي لاء نبي سائين فرمايو ته حسين منهنجي جگر جو ٽڪرو آهي. حسين مني وانا من حسين، حسين مون مان آ، مان حسين منجهون آهيان. زور سان چئو سبحان الله، سبحان الله. جبريل چيو يا رسول الله، بابا توجه مون ڏي آ، ٿورو دليون حاضر ڪيو. مديني واري سائين لڄ ڳالهه ٻڌايان جو اهڙو زمانو ايندو، اهڙو وقت ايندو جو تنهنجي شهزادي حسين کي تنهنجا امتي شهيد ڪري ڇڏيندا. يا رسول الله، توهان جي ڪلمي پڙهڻ وارا، توهان تي ايمان رکڻ وارا هڪڙي ڏهاڙي تنهنجي شهزادي حسين کي شهيد ڪري ڇڏيندا. اوهان کي سنن ترمذي جي حديث پيو ٿو پڙهان. مديني واري سائين فرمايو، هائو او جبريل، ڇا واقعي منهنجا امتي، مون تي ڪلمي پڙهڻ وارا، اهي حسين کي شهيد ڪندا؟ نبي سائين کي عرض ٿو ڪري، هائو يا رسول الله، جي توهان چئو، حڪم فرمايو ته ان جاء تي جتي حسين کي شهيد ڪيو ويندو، اها مٽي آڻي توهان جي آڏو رکان. الله اڪبر ڪبيرا. ويو جبريل اها مٽي کڻي آيو، مديني واري سائين جي ٻڪ ۾ رکيائين. منهنجي محبوب ان مٽي کي سونگهيو آ. سائين جن فرمايو، هن مٽيء منجهان مصيبتن جي ۽ ڏکن جي بوء ٿي اچي پئي. سائين جن کي چيائين، يا رسول الله، هيء ڪربلا جي مٽي آ. مديني وارو سائين اکين مان لڙڪ وهي آيا، روئڻ لڳا آهن. ٿوري دير گذري آ، حضرت ام سلمه اندر آئي، روئندي جو ڏٺئي، چيائين، يا رسول الله، ڇو رنا آهيو؟ سائين جن فرمايو، هينئر جبريل آيو آ، جنهن چيو آ ته ام سلمه، هن منهنجي شهزادي حسين کي ڪربلا جي ميدان ۾ منهنجا امتي شهيد ڪري ڇڏيندا. سائين جن مٽي مبارڪ کڻي ٻاهر نڪتا. حجري پاڪ مان امهات المومنين آيون. اما عائشه صديقه سلام الله عليها ٿي فرمائي ته مديني واري سائين لڄپال نبي گهر وارن کي جمع ڪري جبريل جي ڳالهه ٻڌائي، وري مسجد نبوي ۾ ويا. ان حال ۾ جو رحمت للعالمين نبي جي اکين مان لڙڪ وهن پيا. منهنجو. کڻي لڙڪ وهائيندو، اکين مان نير وهائيندو مسجد نبوي کان ٻاهر نڪتو آ. صحابي جمع ٿيا، سامهون ابوبڪر صديق بيٺو آ، فاروق اعظم بيٺو آ، حضرت حذيفه بن يمان بيٺو آ، حضرت سيدنا عثمان غني بيٺو آ، ڪافي سارا صحابي بيٺا آهن. عرض ڪيو ويو، يا رسول الله! توهان کي روئندو ٿا ڏسون، اکين مان لڙڪ وهائيندي ٿا ڏسون، آقا ڪهڙي ڳالهه توهان کي روئاريو آ؟ نبي سائين فرمايو، اي منهنجا صحابيو هيء مٽي ڏسو، هيء جبريل ڪربلا جي مٽي کڻي آيو آ، منهنجي حسين جي لاء چيو اٿئي ته منهنجي ٻچي حسين کي ڪربلا جي ميدان ۾ شهيد ڪيو ويندو. ذڪر امام حسين ٻڌي او فيض محمد سوڍر ۾ اچڻ وارو نبي ته رنو، نبي جون گهر واريون ته رنيون، پر نبي جا اصحابي به اوڇنگارون ڏئي روئڻ لڳا، تن جي اکين مان به لڙڪ وهي آيا، نبي جو روئن پيا ته اصحابي به روئن پيا، الله مديني واري سائين کي حسين جو ڏک آهي. الله اڪبر ڪبيرا. اوهان ڪا ڳالهه سمجهو ٿا نه ڪونه ٿا سمجهو؟ فتويٰ ڏني آ مولوي ته امام حسين جي غم ۾ روئندا نه ڪيو، حسين جي غم ۾ نه روئو. مون چيو توکي اها حديثون نظر ئي نه آهن. مولوي صاحب تون فتوائن تي ڀلي زور ڏي، اسان جو عقيدو آ جي امام حسين جي غم ۾ لڙڪ وهي اچي ته قيامت جي ڏهاڙي ٻيو ڪو عمل نه هوندو، نبي سهڻي جي خدمت ۾ عرض ڪنداسين يا رسول الله اسان عيبدار آهيون، گنهگار آهيون، پر جڏهن واقعو ڪربلا جو ٻڌندا هياسين ته اکيون وهي اينديون هيون. پڙهو صلي الله عليڪ يا اسان جو عقيدو اهو آ ته يه دل ڀي حسيني هي يه جان ڀي حسيني هي گڏجي چورايو يه دل ڀي حسيني هي يه جان ڀي حسيني هي يه دل ڀي حسيني چئو گڏجي چورايو يه دل ڀي حسيني هي يه جان ڀي حسيني هي الحمد ڪه اپنا تو ايمان حسيني هي الحمد ڪه اپنا تو ايمان ڀي حسيني هي تو ماني يا نه ماني اپنا تو عقيده هي تو ماني يا نه ماني اپنا تو عقيده هي هر قاري ڪي هونٺون پر قرآن حسيني هي. زور سان چئو سبحان الله. سبحان الله. اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي الائي ڪونه ٿي اچي. پڙهو صلي الله عليڪ يا سڪ سان محبت سان چاهه سان نبي ۽ آل نبي تي درود پڙهو صلي الله عليڪ يا سبحان الله نائين محرم جو ڏهاڙو 61 هجري نائين محرم جو ڏينهن هيو ان وقت شمر ابن زياد کان خط کڻي آيو عمرو بن سعد وٽ ميدان ڪربلا ۾ خط کڻي آيو امام حسين کي شهيد ڪري امام حسين مطالبا ڪيا هيا مذاڪرات ڪيا هيا جنهن ۾ عمرو بن سعد کي چيائين ته اسان گڏجي ٻئي ڄڻا يزيد وٽ هلون يزيد وٽ هلون ۽ اتي سازباز ڪيون جيڪو معاملات آهن طئي ڪيون پر حضرت امام حسين کي عمرو بن سعد چيو ته مان جيڪڏهن توسان گڏجي يزيد وٽ هلندس ته ابن زياد مون کي مارائي ڇڏيندو. منهنجي ملڪيت تي قبضو ڪندو. شمر پليت، خبر پئجي ويس ته عمرو بن سعد متان حضرت امام عالي مقام سان صلح جوئي ڪري. خط کڻي آيو ابن زياد کان، ابن زياد سختي سان لکيو، يا ته چئو حسين کي منهنجي هٿ تي بيعت ڪري ۽ يزيد جي سامهون جهڪي وڃي يا سر قلم ڪيو ويندو، شهيد ڪيو ويندو. شمر چيو، ابن زياد ائين چيو آ، جيڪڏهن تون سرداري ڪرڻ چاهين ٿو، سپه سالاري ڪرڻ چاهين ٿو، هن حڪم کي مڃ، جي اهو حڪم پورو نه ٿو ڪري سگهين ته ابن زياد چيو آ ته سپه سالاري مان شمر ڪندس، تون پري ٿي وڃ. عمرو بن سعد کي دنيا جي لالچ هئي، حيا نه آيو، شرم نه آيو، هن چيو ته مان پاڻ سپه سالاري ڪندس. نائين ذوالحج جو ڏهاڙو هيو، شمر جي پڦي هئي، پڦي شمر جي، جيڪا حيدر ڪرار رضي الله تعالٰي عنه جي گهر واري هئي، جنهن گهر واري مان حضرت سيده ام البنين سائڻ، ان منجهان حضرت سيدنا عباس علمدار، حضرت سيدنا عبدالله، حضرت سيدنا جعفر ۽ حضرت سيدنا عثمان رضي الله تعالٰي عنه، اهي چار صاحبزادا سيده ام البنين مان حضرت حيدر ڪرار جا صاحبزادا هيا ۽ ام البنين شمر جي پڦي هئي. شمر پنهنجا چئي ته هي منهنجا پنهنجا آهن، حسين منهنجو ناهي، هي پنهنجا آهن. ويو ابن زياد کان امان لکرائي آيو ته هنن چئني کي مان امان ٿو ڏيان، هنن کي شهيد ناهي ڪرڻو. اهو امان نامو لکرائي شمر حضرت عباس کي گهرايو، چئني ڀائرن کي گهرايائين، او عباس! او حسين جي سپه سالاري جو علم کڻڻ وارا، مان امان لکرائي آيو آهيان، توهان چارئي ڄڻا هيڏي اچو، ڇڏيو حسين جو ساٿ. حضرت سيدنا عباس علمدار فرمايو، او پليت، او شمر، رشتيداريون اسان حسين سان گهور ڪري ڇڏيو. تون چوين ٿو امان وٺون، اسان ابن زياد ڏي هلون. عباس سر قربان ڪري سگهي ٿو، حسين جي غلامي نٿو ڇڏي سگهي. او شمر پليت شرم نٿو اچئي، زهرا جي ٻچي جو رت وهائڻ چاهين ٿو، ام البنين جي پٽ کي تون امان ڏيڻ چاهين ٿو، لک ام البنين جا پٽ هجن، واري واري سان نبي جي ٻچي حسين جي نالي تان گهور ٿيندا ويندا. وري چئو سبحان الله. لعنت وجهي امام حسين جي قدمن تي آيا، او امام، او اسان جا آقا، اسان کي هي پيغام ڏنو ويو آ. امام عالي مقام فرمايو ته او ادا عباس، جيڪڏهن تون پنهنجو سر بچائڻ چاهين، مان ميار ڪونه ڏيندوسانء. حضرت امام عالي مقام کي سيدنا عباس روئي عرض ڪيو، او ادا حسين، اڄ جي توکي ڇڏي وڃون ته قيامت ۾ اما فاطمة الزهرا کي ڪهڙو منهن ڏيکارينداسين؟ اسان چارئي ڀائر تو حسين کان اڳ پنهنجو سر پنهنجي ناني نبي جي لاء قربان ڪري ڏيکارينداسين. وري چئو سبحان الله. ڏهين محرم جي رات شام جو دشمنن چيو ته هاڻي اهو جو ابن زياد جو خط جو آيو ته ٽيپهري نماز جو وقت هيو، اذان اچي پئي، ان وقت انهن حملي جي تياري ڪئي. خيمي جي ٻاهران صفون ٻڌي بيٺا، رڙيون دانهون ٿي ويون. حضرت سيدنا عباس رضي الله تعالٰي عنه ڊوڙندا آيا، اچي حضرت اما زينب سائڻ سامهون آئي، چيائين ته جي امام حسين کي وڃي چئو ته دشمن وڙهڻ جي لاء آيا آهن. حضرت امام عالي مقام خيمي جي دروازي تي ويٺا هيا، خيمي جي لٺ لڙڪيل هئي، ان تي ٽيڪ ڏيو تلوار هٿ ۾ آ. اچانڪ سائين جن کي ننڊ اچي وئي، آرام ۾ هيا. سيده زينب سائڻ اچي پٺيء تي هٿ رکيو آ، سائين جن سجاڳ ٿي ويا. سائين فرمايو، او ادي زينب ڇا ٿي چئين؟ چوڻ لڳي، سائين دشمنن ته حملو شروع ڪيو آ، سامهون اچي بيٺا آهن، چون ٿا اسان وڙهڻ جي لاء اينداسين. حضرت امام حسين عالي مقام غمزده نظرن سان سيده زينب سائڻ کي نهاريو آ. اما زينب سائڻ عرض ڪيو، ادا حسين اکين ۾ غم ٿي ڏسانء، اکين ۾ ڏک ٿي ڏسانء، ڇا سبب آ؟ امام عالي مقام فرمايو ته اني رأيت رسول الله صلي الله عليه وسلم في المنام. ادي هن وقت هي. مصطفيٰ جو ديدار ٿيو. منهنجو محبوب آيو، منهنجو نانو آقا مصطفيٰ آيو، جنهن مون حسين کي اچي ڀاڪر پاتو. سائين پوء نبي سائين ڇا فرمايو؟ ادي نبي سائين فرمايو، انڪ تروح الينا، او حسين جي ڀيڻ، نبي سائين اهو فرمايو آ، حسين دير ناهي، وقت گهڻو ناهي، هاڻي جو هاڻي ڪجهه وقت ۾ تون مون نبي سان ملاقات ڪرڻ وارو آهين. ادي مان ڀانيان ٿو ته هي دشمن آيا آهن، تنهنجو ادو توکان جدا ٿيڻ وارو آهي. بس جدائي جي ڳالهه جو ٻڌي سيده زينب سائڻ روئڻ لڳي. سائين جن فرمايو، او زينب رو نه، صبر ڪر، جو اسان حسينين جو ڪردار صبر وارو آ ۽ الله صبر ڪرڻ وارن سان گڏ آهي. سائين جن حضرت عباس کي گهرايو، او ادا عباس، وڃ دشمنن کي چئو، اڄوڪي رات ڇڏيو، اڄ رات يوم عاشور آهي، ڏهين ذوالحج جي رات آ، جمعي جي ڀلاري رات آ، ڇڏيو ته اسان الله جي عبادت ڪيون، رب جي بندگي ڪيون، قرآن پڙهون، استغفار ڪيون، فجر نماز پڙهي پوء ميدان سجائينداسين، پوء جيڪو رب چاهيو اونئين ٿيندو. اڄوڪي رات ڇڏيو ته پنهنجي مالڪ کي ياد ڪري وٺان. زور سان چئو سبحان الله. خبر هئي ته شهادت جو وقت آيو آهي. خبر هئي امام عالي مقام کي ته بس هاڻي وقت پورو ٿي ويو آهي. پوء هڪڙي رات جي مهلت ڇو گهريم؟ امام عالي مقام فرمايو ته اهو وقت به پنهنجي مالڪ کي ياد ڪري وٺان. چئو سبحان الله. جيڪو مون شروع ۾ چيو نه ته مؤمن جي دل پنهنجي الله سان هوندي آهي. ٿڪجي پيا آهيو ڀاء؟ ٿڪا هجو ته مان دعا گهران. وري ايندڙ سال واقعو پورو ڪنداسين. الله مدينو ڏيکاريندو. پڙهو صلي الله. دشمن پاسي تي ٿي ويا ته صبح جو فجر تي جهاد ڪنداسين، وڙهنداسين. رات ٿي آ، خيمي ۾ حضرت امام عالي مقام پنهنجي سڀني ساٿين کي جمع ڪيو، ڀائرن کي، ڀائٽين کي، ڀاڻيجن کي، دوستن کي، جنهن ۾ نبي جا اصحابي به هيا. وري چئو سبحان الله. ڪن روايتن ۾ 4 صحابي هيا نبي جا، ڪن روايتن ۾ آ ته 8 ڄڻا هيا، ڪن ۾ آ ته 11 اصحابي حضرت امام عالي مقام سان ڪربلا جي ميدان ۾ گڏ هيا. هي ذاڪر ٿو چوي ته نبي جا اصحابي حضرت امام حسين سان گڏ نه هيا. حضرت حبيب بن مظاهر ڪوفي ۾ هيو، خبر پئي ته حسين جهاد جي لاء آيو آ، سڀ ڪجهه ڇڏي ٻچن ٻارن سوڌو نبي جي شهزادي وٽ آيو، سائين حاضر ٿيو آهيان، ٻچا ٻار سر سوڌو تنهنجي غلامي ۾، منهنجا ٻچا به تنهنجي نالي تي قربان، سر به تنهنجي نالي تي قربان. وري چئو سبحان الله، سبحان الله. حضرت امام عالي مقام ساٿين کي جمع ڪيو، سائين جن فرمايو، هڪڙو فصيح ۽ بليغ خطبو ارشاد فرمايو، سائين جن فرمايو، او منهنجا ساٿيو، اهڙا ڀلا وفادار مان ڪنهن جا نٿو ڏسان، جهڙا ڀلا وفادار الله مون حسين کي عطا ڪيا آهن. اي منهنجا ساٿيو، اي منهنجا دوستو، او منهنجا ڀائرو، الله توهان کي حياتي ڏي. اڄ دشمنن اعلان جنگ ڪيو آ، تن جي دشمني مون حسين سان آهي، سي منهنجو رت وهائڻ چاهين ٿا، مون کي شهيد ڪرڻ چاهين ٿا. توهان مان جيڪو وڃڻ چاهي ڀلي هليو وڃي، توهان مان ڪو جيڪڏهن واپس وڃڻ چاهي، ڪو ڪوفي وڃي ته هليو وڃي، ڪو مديني واپس وري وڃي ته ڀلي وڃي. مان حسين نه دنيا ۾ ان کان پڇا ڪندس، نه حشر ۾ ان کان پڇا ڪندس، ان تي ڪو سوال نه ڪندس. ڪو وڃڻ چاهي ته وڃي، وڃي هليو. سائين جن ڏيئو پيو ٻري، ڏيئو اجهايو. سائين جن فرمايو، متان منهنجي نگاهن جي سامهون وڃو، شرم اچي، حيا اچي، اوندهه ڪيون ٿا، ڏيئو اجهايون ٿا، ڪو نڪري وڃي، خيمي مان هليو وڃي، ڪو پڇاڻو ناهي، ڏيئو اجهائين، هڪڙو دفعو، ٻيو دفعو، ٽيون دفعو. پر جيڪي ساٿي ويٺا هيا پنهنجي جاء تان انچ به ڪو نه چريا. جڏهن بار بار سائين جن اهو اعلان ڪيو ته ڪراڙو صحابي حضرت سيدنا حبيب بن مظاهر اٿي بيٺو، هٿ ادب جا ٻڌي چوي ٿو، او سهڻا، او نبي جا نواسا، او حسين ابن علي، او اسان جي جند جان ايمان جا وارث، هي ڇو ٿو ڏيئو ٻارين بند ڪرين، ڇو ٿو وسائين؟ تون ڀائين ٿو ته اسان ڇڏي وينداسين، تون ڀائين ٿو ته اسان تنهنجو در ڇڏي ڏينداسين. او حسين! جيسين پساهه آهن تنهنجي در جي غلامي ڏيندا رهنداسين. او سائين ڏيئو نه اجهاء، اسان کي اهو مهڻو نه ڏي ته واپس وڃون. ڀلا جي اڄ هليا وياسين، اڄ واپس وري وياسين، ٻڌاء قيامت جو ڏهاڙو ٿئي، تنهنجو نانو نبي اسان جي سامهون اچي ۽ اسان کان پڇا ڪري، حبيب! منهنجو شهزادو حسين ڪربلا ۾ اڪيلو هيو، تنهن کي ڇو ڇڏي آئين؟ سائين ٻڌاء نبي کي ڪهڙو منهن ڏيکارينداسين، ڪهڙو ڪنڌ کڻنداسين؟ سر گهوريو قبول آ، سودو سستو آ، مهانگو ناهي، تنهنجي صدقي مديني وارو سائين راضي ٿي ويندو. سائين دعائون ڏنيون، امام عالي مقام دعائون ڏنيون. سڀئي پنهنجن پنهنجن خيمن ۾ عبادت جي لاء هليا ويا. جڏهن حضرت سيدنا امام زين العابدين روايت ڪن ٿا، طبري، تاريخ طبري ۾ اها روايت آ، رات جو وقت هيو، اما زينب سائڻ سائين بيمار سيدنا زين العابدين جي تيمارداري پئي فرمائي ۽ حضرت سيدنا ابو ذر غفاري رضي الله تعالٰي عنه جو غلام هيو جيڪو ان قافلي ۾ امام عالي مقام جو ساٿي هيو، اهو خيمي ۾ ويٺو حضرت امام عالي مقام جي تلوار کي تکو پيو ڪري. حضرت امام زين العابدين ٿو فرمائي، خيمي ۾ اسان ويٺا هجون، اچانڪ حضرت امام عالي مقام هڪڙو شعر پڙهيو آ، قصيدو پڙهيو آ، يا دهر اف لک من خليل ڪم لک بالاشراق والاسيل، او زمانا، او زمانا، تنهنجي دوستي تي افسوس آ، تون ڪيڏو نه بي وفا آهين، تون ڪيڏو نه بي وفا آهين جو تو ڪيترن ئي دوستن کي صبح شام موت جي حوالي ڪرين ٿو. من صاحب او طالب قتيل والدهر لا يقنع بالبديل وانما الامر الى الجليل وڪل حي سالڪ السبيل. او زمانا، تون هڪڙي جي بدلي ٻئي جي قرباني قبول نٿو ڪرين، هڪ جي بدلي ٻئي کي نٿو وٺين، جنهن کي وٺين ٿو ان کي پورو ٿو ڪرين، گهڻا يار يارن کان جدا ڪري ڇڏيئي. او زمانا، گهڻا دوست دوستن کان الڳ ڪري ڇڏيئي، ڪيڏو نه بي وفا آهين زمانا، ڪيڏو نه بي وفا آهين. سائين جن اهو شعر پڙهن پيا، حضرت امام زين العابدين فرمايو، ٻه ٽي دفعا اهو شعر سائين جن دهرايو، مون کي ياد ٿي ويو. بي بي زينب اهو شعر ٻڌو، مان ته سمجهي ويس پر بيمار هيس، بستر تان اٿي نه پيو سگهان. حضرت سيده زينب سائڻ روندي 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 اچي حضرت امام عالي مقام کي ڀاڪر پاتو اٿي. چئي ٿي، او ادا حسين، وا ثڪلا، ليت الموت اعدمني الحيات اليوم. او ادا، او حسين، بي وفائي واريون، موت واريون ڪهڙيون ڳالهيون ٿا ڪيو؟ هاء الله جو مان اڄ مري وڃان. او ادا حسين، ماتت امي فاطمه وعلي ابي وحسن اخي يا خليفة الماضي وسمان الباقي. او ادا حسين، تازو تازو منهنجي اما اسان کان وڇڙي وئي آ، اسان جو ابو علي وڇڙي ويو، اسان جو ادو حسن اسان کان وڇڙي ويو. او ادا حسين، اڄ هي ڪهڙيون بي وفائي واريون، موت واريون، جدائيء واريون ڳالهيون پيا ڪيو. او سائين، اها وڇوڙي واري ڳالهه نه ڪيو. سائين، توهان جي ويندو اسان جي سار ڪير رکندو؟ اسان کان ڪير پڇا ڪندو؟ هاء افسوس، سائين، سائڻ ٿي چوي، الله جي مان مري وڃان ها، اڄ کان اڳ ۾ منهنجي. منهنجي حياتي ختم ٿي وڃي ها. فنظر اليها، حضرت امام عالي مقام هڪ نظر کڻي پنهنجي ڀيڻ ڏي نهاريو آ. روئي پئي، امام عالي مقام جي اکين ۾ به لڙڪ وهي آيا. سائين فرمايو، يا اخيت، او منهنجي ڀيڻ، لا يذهبنڪ حلمڪ الشيطان، او ادي تنهنجي حلم ۽ بردباري کي شيطان ختم نه ڪري. فقالت بأبي انت وامي يا ابا عبد الله، او ادا حسين، او ابو عبدالله، منهنجو ابو اما تو تان قربان ٿين. او سائين، استقتلت، سائين هي توهان ڳالهه ڪئي آ، توهان پنهنجي شهادت جي تياري پيا ڪيو ۽ چئو ٿا ته مان روئان نه، مان اکين مان لڙڪ نه وهايان، ائين ڪيئن ٿو ٿي سگهي؟ سائين جن فرمايو، او ادي حسين، او زينب، او فاطمه جي نياڻي، منهنجو ابو علي مون کان وڌيڪ ڀلو هيو، منهنجي اما فاطمه اسان کان ڀلي هئي، منهنجو ادو حسن مون کان وڌيڪ شان وارو، عزت وارو هيو، سڀ هليا ويا، سڀ الله کي پيارا ٿي ويا، هڪڙي ڏهاڙي اسان به هڪ ٻئي کان جدا ٿيڻ وارا آهيون. او ادي، يا اختاه اتق الله، او ادي الله کان ڊڄ، واصبري صبر ڪر، صبر ڪر، وتعزي بعزاء الله، الله جي ٻڌايل طريقي سان تعزيت ڪر، منهن مٿو نه پٽ، ماتم نه ڪر، او ادي ائين ڏک ڪر جيئن ڏک ڪرڻ جو الله امر فرمايو آهي. صبر واري ٿي، صبر واري ٿي ادي، جو عنقريب تنهنجو ڀاء حسين توکان وڇڙڻ وارو اٿئي. هي قافلو منهنجو بيمار زين العابدين تنهنجي حوالي آ، او منهنجي ادي منهنجي سڪينه تنهنجي حوالي آ، او ادي ام ليليٰ تنهنجي حوالي آ، منهنجون گهر واريون تنهنجي حوالي هن، اي ٻچڙا اهي نياڻيون، جڏهن تنهنجو ڀاء شهيد ٿي وڃي ته ڏاڍو ڏکيو وقت ايندو، توهان کي قيدي بڻايو ويندو، بيمار زين العابدين جي هٿن ۾ زنجير پارايا ويندا، او ادي توهان کي بازارن ۾ گهمايو ويندو، بي آبرو ڪيو ويندو، صبر ڪجان، صبر ڪجان، ۽ جڏهن واپس موٽي دمشق مان مديني وڃي مديني واري سائين جي بارگاهه ۾ پهچي لڄپال نبي جي بارگاهه اقدس ۾ اچي ته هن وقت منهنجا سلام چئجان، عرض ڪجان، او نانا حسين جا، او نانا نبي، تنهنجي ٻچي حسين ائين ملهائي ڏيکاريو جيئن ايمان وارا ملهائي ڏيکاريندا آهن. صبر جو اما زينب ان وقت کان ڪيو آ. روايتن ۾ اچي ٿو ته هڪڙو جڏهن قافلو ڪربلا مان نڪري پيو ته جسد پاڪ ڏٺئي رني، وري سيده سائڻ اچي نبي جي دروازي تي رني. جيڏي مهل اما سائڻ ڪربلا کان واپس مديني پاڪ پهتي، قافلو لٽيل ويا هيا ته مرد گڏ هيا، حسين گڏ هيو، جهنڊي کڻڻ وارو عباس گڏ هيو. جڏهن واپس آيا، قافلو لٽيل آ، سردار شهيد ٿي ويا، جنتي جوان جنت ۾ وڃي پهتا، مديني وارن ۾ روڄ پئجي ويا، رڙيون ٿي ويون، دانهون پئجي ويون. روايتن ۾ اچي ٿو، ايترو ڪٿي رنا ڪونه هيا مديني وارا، جيترو نبي جي وفات تي رنا هيا. ٻيو امام حسين جي خبر پهتي پوء رنا هيا. اما سائڻ صبر جي تلقين ڪندي ڪندي اچي روضي انور تي پهتي. گنبذ خضرا جي اندر جو داخل ٿي آ، اکين جا بند ٽٽي پيا. مرحوم غلام نبي مهيسر جو شعر آ ته روئڻ اکين جو زيان بي قدر جي سامهون، راڙون ڪبيون ته روضي اطهر جي سامهون. روايتن ۾ اچي ٿو ته حبيب جي مزار اقدس ۾ جنبش اچي وئي آ. مديني جي ماڻهن اچي روڪيو، اما صبر ڪر، متان تنهنجي دانهن تي محبوبن کي غصو اچي وڃي ۽ پوري امت هلاڪت جو سبب ٿي وڃي. اما سائڻ صبر ڪيو ۽ اهڙي ٽائيم تي پوري زندگي زينب گذاري آ. پر اما زينب سائڻ جي زبان تي الله جو قرآن ۽ صبر واري تلقين جاري آ. وري چئو سبحان الله. پٽ اسان جي لاء سبق ڇڏي ويا، اهل بيت اسان جي لاء پيغام ڇڏي ويا، نبي جا شهزادا، نبي جون شهزاديون اسان کي اهو پيغام ڏئي ويون ته او ايمان وارو، او نبي تي ڪلمي پڙهڻ وارو، حياتي ائين گذاريو جي جيئرا آهيون ته الله الله ڪنداسين، جي موت اچي ته رب جي راهه ۾ مرنداسين. ڏٺا؟ ڪربلا جو پيغام اهو آ ته حياتي الله جي فرمانبرداري ۾ گذاريو. اسان تقريرون ٻڌون ٿا، هر سال الحمدلله امامن جو تذڪرو به ٿئي ٿو، محفلون به سجايون وڃن ٿيون، پٽ عمل به ڪري ڏيکار نه شهزادا. او منهنجا عزيز، او منهنجا ڀاء، او فيض محمد سوڍر وارو، عمل وارا ٿيو، پٽ نيڪ صالح بڻجو، مان ائين نه ٿو چوان ته وڏا خواجه خضر بڻجي وڃو. ڏاڙهي پٽڪا پائي مسجدن جي ڪنڊ وسائي ويو نه، بس جهڙو حال آهي گناهن کان پاڻ کي بچائي دل ۾ مديني واري جي محبت رکڻ وارا. وري تو سبحان الله. پٽ تنهنجو ڪردار، تنهنجو ڳالهائڻ، ان تنهنجي زبان تي ڪوڙ نه هجي، تنهنجي زبان تي دوکيبازي نه هجي، تنهنجي انداز ۾، تنهنجي ڪردار ۾ ڪنهن جي دل اذيت نه ڪئي وڃي، ڪنهن جي دل آزاري نه ڪئي وڃي، ڪنهن سان ٻيائي نه ڪئي وڃي، دوکيبازي نه ڪئي وڃي، ڪردار اهڙو هجي جيڪو ڪربلا ۾ امام حسين جو ڪردار آهي. دوکو ڏيڻ، ڪوڙ ڳالهائڻ، جهيڙو ڪرڻ، فساد ڪرڻ حسيني نه يزيدي ڪردار آهي. ٻئي رستا وهديناه النجدين، امام حسين جي صورت ۾ يزيد جي صورت ۾ ٻئي رستا الله ڏيکاريا آهن. فيض محمد سوڍر وارن کي خبر پوي ته الائي ڪهڙو رستو وٺندا، الائي حسين جو رستو وٺندا، الائي يزيد جو. ڳالهايو، جنهن کي حسين جو رستو وڻي ٿو سو ته هٿ مٿي کڻي مان ڏسان. پوء حسيني ٿيندو؟ پوء پنج وقت نماز پڙهو، دين سان دل لايو، قرآن سان پيار ڪيو، نبي جي فرمان سان پيار ڪيو، اٿندي ويهندي نالو مديني واري سائين جو ياد.